ڪونج، اڄ وري منهن سجهايو اٿئي، ڇا ڳالهه آ؟ راڻا، اڄ تون وري پٽيل وارين جو پاسو کڻي ابا واري ڏانهن ڌمڪي وارو نياپو موڪليو آ. ڪونج، ڪونج، ڳالهه ڌمڪي واري ناهي. هروڀرو ڪاوڙي ويٺي آهين. مون رڳو هڪڙو نياپو موڪليو هو ته توهان پٽيل جي بيعزتي ڪري سٺو ناهي ڪيو. اهو نياپو موڪليو بس، ٻي ته ڪا ڳالهه ئي ڪونه هئي. پر راڻا خان، تنهنجو پٽيل منجهه ڪڄاڙو وڃي؟ اي توهه جي ڏاڏي منجهه آهي ڪه؟ ڀلي منهنجو مٽ نه هجي، مائٽ نه هجي، نه ڏاڏاڳم هجي نه ناناڳم هجي، پر هو اسان جي ست راڄن جو پٽيل آ. ان پٽيل جي بيعزتي ائين سمجهه اسان سڀني جي بيعزتي آ. اي پٽيل آهي ته پنڊ لاء، اي پرائي ڪم منجهه ڪڄاڙي لاء ٿو ڪاهي پئي. واهه واهه ڪونج واهه، ساڳي پنهنجي ماء واري ڳالهه ڳالهائي اٿئي. ماء تي وئي آهين نه، انهيء ڪري ماء واري ڳالهه ڳالهائي اٿئي. اي هن پٽيلڙي لاء اي تون مک ٿو چئين؟ اي پٽيل تو لاء ايترو معتبر ٿي ويو آهي ڇا جو موهه جي ماء جي ۽ موهه جي اي تو وٽ اسان جي لاء هيء حيثيت آهي؟ ڪونج، مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء، تنهنجي ماء وٽ پٽيل ڪهڙي غلط ڳالهه کڻي ويو هو؟ ٻڌاء نه مون کي. اي خبر آهي، مون کي خبر آهي. توکي اها خبر آهي ها ته پٽيل جو ڪم ڪهڙو هوندو آهي؟ اي مک سڏ کڻي راڻا، سڏ کڻي مک. هاڻ ٻڌ غور سان سڻ، پٽيل جو ڪم اهو هوندو آ، ٻه ڄڻا وڙهن انهن جو صلح ڪرائڻ، انهن ڌرين کي راضي ڪرائيندو آ، اهو آ پٽيل جو ڪم. هروڀرو پٽيل تي ڪاوڙي ورتي، تنهنجي ماء به ۽ تون به. چاچي مصريء وٽ به اهڙو ئي مسئلو کڻي ويو هو ۽ تو واري ماء. سبحان الله مان گهور وڃانس. تواري ماء پٽيل ويچاري کي ڪتن سان گڏ کارائي ان کان پوء روانو ڪيائينس. اهڙي ڇتي آ ماڻهي. اي راڻا ڳالهه سڻ. اي موهه جي ماء جو نالو مگن. آئون چوان ٿي منهنجي ماء جو نالو مگن. حاضر سائين حاضر سائين تنهنجي ماء جو نالو نٿا وٺون. بس نه. هي ڏس، مون ڏانهن نهار ته سهي. هاڻي ته بس نه، ڪونه ٿو کڻان نالو. مون پچر ڇڏي، ڇڏي، ڇڏي. هيڏانهن ڏس، راڻو خان ٿو هٿ ٻڌئي. هاڻي اٿي ماني کڻي آ، پيٽ ۾ ڪوئا ٿا ڦرن، بک لڳي آ ڏاڍي. ائين گهر ٿورئي هلندو. تون به وڙهندينء، آئون به وڙهندس، وڙهندا رهنداسين. مون هار مڃي، تڏهن گهر هلندو آ. اي وي تي وي اي آئون کڻي ٿي اچان ماني. پيار ۾ چئو. هاڻي وڃ هاڻي وڃ هاڻي وڃ کڻي آ کڻي آ ماني کڻي آ ته کائون گڏجي کائينداسين. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.